آیا فرما دیا گب خوشی دے اندر تبدیل ہو گیا. حضرت امی آمینہ فرما دیا نے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے آمد دا ویلا فرما دینے اگنے کہ نبی میں نو آن کے خوش خبریاں دے رہنے حضرت امی آمینہ فرما دیا نے فرما دیا کدی میری خادم شیخ علیہ السلام آکے میں نو مبارکہ دے دنے آمینہ تو محمدی ماں بننے والی حضرت امی آمینہ فرما دیا نے فرما دیا میں درختہ دے کھولو نگنیا فرما دیا درختہ دے کھولو نگنیا سلام دی آواز آیا دیا نے فرما دیا نے مجری چیز کھولو نگنیا سلام دی آواز آیا دیا نے امی آمینہ فرما دیا نے پتھر میں نو چھپ دے کوئی نہیں موم بن جاندے نے فرما دیا میں بڑی پریشان ہوئی پتھر نو کی ہو گیا پتھر کیوں پگلی جاندے نے امی آمینہ فرما دیا نے پتھر سے آواز آئی آمینہ پریشان نہ ہو آج اسی پگلنے پہ محمد آلین دے بریا پگل جانا. نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، پیر سید ولایت علی شاہ صاحب فرما دیا نے کہ محمد آلین دے آواز آ رہی ہیں کہ بریا پگل جانا وے. اسی پھر کیوں نہ کہیے فضل دے بللا اور کیا چاہیے کوئی زبان خاموش نہ رہے سارے مل کے بولو فضل دے